ڪراچي جهڙي شهر ۾ آيا آهيون، مهنگائي ماري ڇڏيو آهي، پگهارن مان پورائي شيء ڪونه ٿي، گهر وارن جي ڌم لڳي پئي، پئسا موڪل پئسا هاڻي پئسا ڪڏهن پورائي شيء. السلام عليڪم. وعليڪم السلام. سر ڪهڙا حال آهن ڀائو سنڌي آهيو؟ ها سائين مان سنڌي آهيان، هتان سنڌي آهيو؟ ها ها. يار لڳو ته ائين معنيٰ هي پينٽون هي شرٽون معنيٰ جيڪو آهي معنيٰ ڪراچي ۾ به سنڌي جيڪو آهي سو اهڙا ڪپڙن ۾ آهن. بس يار جيڪو آهي سو ماڻهو چوندا آهن ته جهڙو ديس تهڙو ويس. اڇا اڇا. ها توهان ٻڌايو معنيٰ يار ڪٿان جا آهيو پاڻ؟ وڏو ٽيم ٿيو آهي مون کي هتي ڪو سنڌي ملي ڪونه پيو، توهان کي ڏٺي آهي وڏي دل خوش ٿي وئي، چانهه پيئندو؟ چانهه نه چانهه نه چانهه. ماني وغيره؟ ماني ڏسون ٿا پوء مان کارائيندس توهان مهمان آهيو توهان. ڪٿان جا آهيو سائين توهان؟ توهان ڪٿان جا آهيو؟ مان شڪارپور جو. نه نه. ڇو؟ واقعي شڪارپور جا آهيو؟ ها ها. ڇو ڪو آهي ڇا مسئلو؟ مان پاڻ شڪارپور جو آهيان. شڪارپور ۾ ڪٿان جا؟ شڪارپور تون به شڪارپور جو آهين؟ شڪارپور ۾ ڪٿان جا آهيو اهو ٻڌايو. ڳوٺ آهي بس اتي ٻاهر ئي. ڪهڙو ڳوٺ آهي؟ قاضي پڙي زرخيل ميان جو ڳوٺ سڀ ڳوٺ آهن منهنجا معنيٰ. ميان جو ڳوٺ؟ ڇو؟ نه ڪوڙ ٿو هڻين. ها بابا ڇو مان؟ نه نه ڪوڙ ٿو هڻين تون. ميان جي ڳوٺ منهنجو گهر آ. اڙي مان پاڻ ميان جي ڳوٺ جو آهيان. مان توکي ڏٺو ئي ناهي ڪڏهن بابا پوء. ننڍي هوندي آيو هوس نه هيڏي نڪري آيو هوس ڪراچيء. اڇا. ها. معنيٰ هتي رهو ٿا ڇا؟ ڪنهن جو پٽ آهين؟ ڇڏيس بابا هاڻي. نه نه پٽ ڪنهن جو آهين ٻڌاء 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 ڪنهن جو پٽ؟ ارباب نالو هوس الله سائين جنت ۾ اڙي چاچي ارباب جو پٽ آهين ڇا؟ سڃاڻندين هيس تون؟ اڙي بابا مون کي ائين هنج ۾ کڻي گهمايو هو نه. ها. الائي مان ننڍو هوندم نه تنهن. تون ننڍو هوندين ها. يار اصل ۾ ڳالهه اها بيروزگاري ٿي وئي هاڻي پگهار ۾ نٿي اچي پورائي. اڇا. گهر گرو ته لڳو پيو آهي پئسا موڪل پئسا موڪل ان ٽينشن نڪري ٿا اچون ويهون ٿا اچي هتي مزو نٿو اچي توهان ڪو ٻڌايو ڪم ڪار ڪو. يار ڪم ڪار ته ڪونهي مان ٻڌايان ڪم ڪار مان چوان ٿو نوڪري جيڪو آهي نه نوڪري سنڌي ۾ اسان جي هڪڙي ڪهاوت اٿئي نيچ نوڪري وڌندڙ واپار اتم کيتي. ها ها. معنيٰ نوڪري سڀني کان نيچ آ. ها. ڪنهن جو نوڪر نه ٿيجي. چوندا آهن نه ته ڪتو ٿيجي نوڪر نه ٿيجي. ها حق اٿن. پنهنجو معنيٰ هجي. پنهنجو ڪم ننڍي کان ننڍو ڪم پنهنجو ڪيو. صحيح آ. ٻڌايو پوء مان. مان ته توهان کي مشورو ڏيندس اهو فضول ڪم آ. پئسا هجنو توهان انويسٽ ڪيو. ڪيترا پئسا اٿو؟ اڃا ڪم ڪيون ٿا اهو ڪڏهن ڏهاڙي ملي ٿي ڪڏهن نٿي ملي وڃي هلي ٿو ڪم. پئسا گهڻا اٿو؟ موجود کيسي ۾ گهڻا پئسا اٿو؟ هوندا 2-3 سو مڙئي. اڙي يار پئسا توڙ ڪونه ته اهڙو ڪاروبار ڏيانء مهيني ۾ ڪروڙپتي. ها؟ مهيني ۾ ڪروڙپتي 5-6 ڪروڙ ٿو ڏيان معنيٰ مهيني ۾ آرام سان. 5-6 ڪروڙ مهيني ۾ ڪمائيندم؟ ها نه باقي نه ته مان هاڻي ڏس نه مان مون وٽ اهو معنيٰ آئيڊيو هو مان سوچيم ته جيڪو آهي ڪنهن کي ڏيان ڪنهن کي ڏيان پر هاڻي مون کي تون نظر آئين تون پنهنجو سنڌي آهين هيڏي شهر ۾ ۽ ڳوٺ جو به آهين. گهڻا گهڻا لڳندا پئسا؟ يار ٻين کان ته 2 لک روپيا پر تون لک روپئي ۾ تنهنجو ڪم ٿي ويندو. لک روپيو؟ لک روپئي ۾ تنهنجو ڪم ٿي ويندو. مان کي 10 سال ٿيا آهن ڪراچي ۾ مان ڪڏهن 20,000 نه ڪڍايا ڏٺا ناهن تون لک لک نه آهن مان ڪڏهن غريب ماڻهو روزگار ٿا ڪيون اسان اهو ڏهاڙين وارا آهيون. يار تنهنجي شڪل به صفا غريبن جهڙي آ. ها نه ڪجهه 500 ڪو هزار تي ڪري. هي صفا هي صفا غريب ٿو لڳين. بکن تي بوت ويتڙو ٿي ويو 500 هزار تي مڙئي ڏس ڪو. بس يار مون کي رحم ٿو اچي صفا تون اهڙو ماڻهو آهين تو جهڙو ماڻهو. هٿ ٿو لايان هر هر ادا. ههڙي ماڻهوء کي اگر ماڻهو جيڪو نه سو اميرن کي ڏيکاري چندو وٺي سگهي ٿو پر ڪو مسئلو ڪونهي. 100 هزار 500 تي ڪو ڪيو نه ڪو جگاڙ. ڏسان يار تون هاڻ تنهنجي شڪل اهڙي آ. ڇا ٿو ڪرين پئسا ڏيندين؟ پئسا ڪونه هي ٽڪيٽ آ. ها. ها هي ٽڪيٽ آ. ڳوٺ موڪليندو مان کي هاڻي بس. ڳوٺ جي ٽڪيٽ ناهي پٽ هي لاٽري جي ٽڪيٽ آ. اڇا. فلمون ڏٺيون اٿئي انڊين بالي ووڊ. ها ها ڏسندا آهيون. ان ۾ ڏسو ائين معنيٰ لاٽري لڳندي آ ڪروڙپتي ٿيندا آهن روڊ تان ائين ڪروڙپتي. پوء ته فلم آ نه ڪوڙ آ نه. نه هوندو آ ڪوڙ نه هوندو آ حقيقت به هوندي آ هي حقيقت آ هي ڏس هي ٽڪيٽ اٿئي نه هي گهٽ ۾ گهٽ 4 ڪروڙ جو انعام آ هن تي ٺيڪ آ ها هيء ٽڪيٽ هٿ نه وجهه. اڇا. 2 لک روپيه جي ٽڪيٽ هٿ لائڻ جا 2000 روپيا آهن. مان ڪجهه ڪيو هيڏي هوڏي مان مان مولائي. هيڏي هوڏي ڪندو آهين ته هليو ويندين. مسئلو اهو آهي. بابا رک معنيٰ پئسا ڪجهه گهٽ ڪيو. پئسا هاڻي تون پنهنجو آهين. ها. تون ائين ڪر لک روپيا ڏي. کڻ ٽڪيٽ. نه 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 لک مان. مهين اڙي لک نقصان ٿوري آهي مهيني کان پوء تون 4 ڪروڙ تون هن نڪرندا انعام مان. آهن نه هاڻي پنا ڀلا هاڻي. پوء ائين ڪر نه مان توکي وعدو آهي 2 لک ڏيندم مان پئسا جنهن مهل ملن نه مان حالي منهنجو 500 هزار ٿي ملي. هن مهل ڪيترا اٿئي کيسي ۾ اهو هن مهل آهن مڙئي هزار ٻه آهن مڙئي هوندا ڪي. ڏيکار ڪڍ ڪڍ ڏسان. پڪ ڪم ٿيندو سائين ڪم نه. اڙي بابا ڪروڙپتي آهين تون مان ته چوان ٿو تون پراڙو وٺجانء بنگلو وٺجانء ماڻهو تون نوڪر ماڻهو نوڪر رکجانء هن مهل تون نوڪر آهين پوء نوڪر رکجانء پاڻ وٽ. ها ها هزار آهي هڪڙو اهو به ماني لاء رکيو آهي. اهو پرس به مون کي ڏي نه هڪڙو منٽ ڏي ته يار تون ڇڏ بس. 2-3 رپيا ٿورو. اڙي 2-3 رپيا پنهنجا آهن ڀائر آهيون پاڻ هڪڙي ئي ڳوٺ جا آهيون تون ٽينشن نه وٺ. اڇا. ٺيڪ آ ٻيو موبائل ڏيکار موبائل. موبائل نه هلائيندا آهيون. هون ته ئي ڏسان هي اڄڪلهه جو دور آ ڪنهن وٽ موبائل ڪونهي يار. يار مان ڳالهائيندم ڇا تي وري. ڳالهائيندو مان توکي پاڻهي ڳالهائيندس فون تي ڳالهائيندو مين تون ٽينشن نه وٺ. آهي مڙئي 20 25 هزار جي. نه نه هي 25 کي ته 32 هزار جي موبائل ٺيڪ آ هي ان مان منهنجو ڪم ٿي ويندو هي پرس به اچي وئي موبائل اچي معنيٰ گهڻن هي وٺ ٽڪيٽ ها ٽڪيٽ وٺ هي معنيٰ هي اڳلي مهيني جي پهرين تاريخ ان جو لاٽري جي قرعه اندازي آ ها ٻڌئي مٿي مهيني ۾ ملندا پهرين تاريخ ڪنفرم 4.5 ڪروڙ. ها پوء اهڙي موبائل تي نه وٺان. ڳوٺ جو وڏيرو ٿيندو تون ٽينشن ئي نه وٺ. زمين وٺان معنيٰ هر شيء. بس تون هاڻي سوچ هو ڏس سوچ اميجنيشن ۾ هليو وڃ. زمين وٺان ڪروڙ ۾ جاء وٺان ڪروڙ ۾ مينهن جو واڙو هڻان. هلن منهنجا ڪراچي کان سڪار سکر شڪارپور هيڏي هوڏي. سلام عليڪم. اوئي وعليڪم سلام پر ائين تر تميز سان ملو اسان وڏا ماڻهو ڇا ائين ڀل. خوش لڳو پيو آهيان اڄ خير ته آهي هي ڇا ٿي. هٿ نه لاء هن کي. هي ڇا ڇا آهي ٻڌاء ته سهي نه. 4-5 ڪروڙ جي ٽڪيٽ آ تون هٿ لائيس ته منٽ ۾ ائين چنڊ هئين ڪاٿي توکي مان ڳوليان پيو مان چيو خوشخبري ڪنهن کي ٻڌايان هان ڦاٽي پيو منهنجو. آهو نه ڇا جو ٽڪيٽ آ ٻڌاء ته سهي نه. هٿ نه لاء ڳالهه ٻڌ. ها. ڏسجانء نه ڪنهن کي. نه نه مان نه ٻڌائيندومانء. هڪڙي مهيني کان پوء مان ڪروڙپتي ٿي ويندم 4-5 ڪروڙ جو مالڪ ٿي ويندم. آهو ڇا ۾؟ ڳوٺ ۾ زمين وٺندم ۽ ڪوچ وٺندم هي هو معنيٰ معنيٰ ايترو امير ٿي ويندم جو. اڙي ملدئي پئسا ڇا جا. توکي به نوڪر رکندم بنگلي تي. هائو مان نه ٿيندو. ڏسجانء نه حالي ڪنهن کي. نه نه نه. همراهه آيو هتي هڪڙي هوٽل تي ويٺو هو. ها. سو هيو به سنڌي. ها. شڪارپور جو چئي پيو مان تنهنجي ڳوٺ جو آهيان سولي ميان جي ڳوٺ جو. اڇا. پوء مان کي چئي پيو يار هونء هيء مان ٻئي کي ڏيان نوڪري. نوڪري نه آهي لاٽري لاٽري معنيٰ. ها. ها پوء وري چئي تون مولائي ماڻهو آهين. هي لاٽري ڏني توکي. ها هي لاٽري ڏني معنيٰ مون کان حالي 2-3 سو ورتائين. هيا هي ڪونه پئسا مان وٽ لکن رپين جي لاٽري آهي. هائو هي لاٽري چريا هي پاڪستان ۾ ڪاٿي هلندو هي ته انڊيا ۾ ڏيندا آهن نه. هي نه آهن هي ڪوڙ آهي ٺڳي ويو توکي. چريو آهي ڇا؟ چريو آهي هي پاڪستان ۾ هوندا آهن ڇا لاٽري؟ ڇو هي فلمن ۾ ڏسندا انڊيا ۾. نه اهو ڪوڙ هوندو آهي سڀ ڪجهه چريو آهي توکي کڻي ويو آهي موبائل بوبائل تنهنجو سڀ کيسا خالي ڪري ويو نه. ها پئسا به وٺي ويو موبائل. بس توکي لاٽري ڏنا ڀلو هجي پاڻ نه هلايا. چريو آهي ڇا؟ 4.5 ڪروڙ چئي پيو ايندا مٿي مهيني. نه ايندا هي ڪوڙ هاڻي اهو پاڪستان ۾ لاٽري ئي ناهي هتي تاسا جوا هي هو. اڇا هتي ته بانڊ به هوندا آهن جيڪو هي بانڊ هوندا آهن هتي اسان وٽ لاٽري نه هوندي آهي. نه نه هتي بانڊ ڪاٿي هيا. هتي بانڊ هوندا آهن نه پاڪستان ۾. هتي بانڊ هوندا آهن. اڇا لاٽري انڊيا ۾ هوندي آهي. لاٽري انڊيا ۾ هوندي آهي هتي بانڊ هوندو آهي هي تاش هوندو آهي. هي مقابلو ڪري ويو منهنجو. ها سنڌي هيو نه. موبائل به ڏنيمانس. بس واهه ڙي واهه ڀلو ڪم ڪيو پوء. نه ڪري آيو. هاڻي توکي خبر پوندو ها تون گهر پڄ توکي خبر سڀ ڪجهه پوندو. اڙي هيڏي ڪوڙ نه آهي چئي. هائو ڀاء مان سڃاتو هي ڀائي نه آهي هتان جو. هل وڃ وڃ مالڪ. جائي ويڙا مون کي ڪري ويو ڇا اجلو منهنجو 2-3 سو روپيا اهي به ڪڍي ويو موبائل به مون ڪڍي ويو چئي لاٽري ٿي 4.5 ڪروڙ. ڪنهن کان پڇان ٻيو وڃان ڪنهن ڏسان ٻئي ڪنهن کي ڏسان هن کي متان خبر نه پئي هجي.